سلام كرة تلتينا زي ليلتوب كمي كنيهم دحنرهم أنا مسكن دحنية كرة تلتي إنه حسبنا لسان تحيزلكم مزيانة أخبلك مية سنة زنهيت إتي جفافي عسى حدا عسى اندا جفاف زنابا برسب أي نبرة أبصرحون صنوع نبرة إتي عسى جفافي أب معلتي زأخلو عسى جفيفو كسكاب زودو جيزي يتقاملو لكي حود مسبلة دما نبتي جم بحري بمخاد كالي عسى يجفف كمزي اندا بلا كاب علتات حدا معلتي سبيتو نتسب أيام زمسألة عسى عند قرارة انكلا هندي بيت أبتي عسى وشتي عزيز جرم نجار ترأيه إتي زرأيوتو دمال يونيرو هو أبناء عسى كبدي وشتي للرأيت أكبد عسى لل اندابلت بمقرام سبأيي إلى بشو مخصوع جمرت سبأيا إهي انتا إيو إلو حاتتا رأيو مو انتاي كم زرخبو تملكت للوكو إيو لول أبوشت عسى لول صنيحو بلطو نسخ خمي محقوة زغنكي سبيتي إخي بلسكا أقربيو نلومي قلبنا مجزي كوخاننا أيو بجكا عسى خالي مجوي كنبلعنا يبلا سبأيا أتي لول حزونا بأندان لول عداقا وصدو يرئيو أتي جزائي كعاي كرتا نزيزي جزاء أمية بالليل واقو أزيو خبور إيو أزي دكوانين منبر جزاين شيطة أقوى نزي سخون عقمي آيو سن سلازي خبوزو أكلن جن أكل زبهر نقادا يبعال هابتي ألو نسوخ غزالكا سلازخل نابو خيدكا حتوتو يبلا جفافة عسى سبأي أتيلو حيزو نابتهابتا من نقادا يستبهالو حيزو خدا أتو قداي بزرزر نغورو شعو أتي نقاداي يكرتا أنا خجزء أيكلن إزي حسكايو زل خالل بجنزب ناتي زتمنن أيكونن مو أنا خحبرك حدا مفتح يقولو زحاسبو نجرنا بتناي كتما أم حداري كيدكا أنت الطريق خمزي عينات كبور لول بجكو ما نمز خجزلكا زخيل يلن نسقيو إزي عقمن كشفونن زخيل هابتزلو سلازي نابو خيد يبلو قعزؤو نابتي سبهالو ناي كتما أم حداري أمرحه أفتي بوتا مسبس حدما نابتي هنصاب نمئتاو كسكاب فقاد زبوهابو كسب جمرة دحري قرب نخاتو مستفقدلو اتي زحازو لنتي أم حداري كرئو جمرة اتي أم حداري أزيو بمقرام كمزي عينات لول أزي اندادلخو إخا أقات أمي متإخا كما إلى نيزي واقا تمينا كم زخف لك أيفلتن جن فولي نابتي نابزخنا كزانين خطأتو كفقدلك أيه أبتي كزان وشتي لشدش ساعات بمصناح زدل خيو نبرة تسكيم كاخد خالخا إزي كعانا يزيلو الكفليت كام إيو بمبال نابتي كزان أنخأتو عدو اتي قفاف عسى سبأي أو أم حداري شدش ساعات نزن كمزي كما يزبلا سب أزيو بزحيو كل ساعات انت تقابر الليك بالحططو بفتسم أيكونن شدش ساعات ملوء خاب كزاني زدل خايو زخال كايو حسكا خطوص ألكاي بلو قفاف عسى نبتي كزان أتيو أزيو زرن نجرات رأيه أبسلستا السخافة فلا قفحتي كفالات رأيه حدا خفلي بألماز بورقي بالسفال على ستات زمل أخفال إيو كان أي كفال نمدك أسيمتشو زبالة فرناشاتن
ዘለዎ ክፋል እዩ። ሳልሳይ ክፋል ድማ ብሓፋሽ ዝደለዮ ክቡራትን ዝኾኑ ናይ ምግብን መስተን ዓይነታት ዝመልአ ክፋል እዩ። ገፋፋ ዓሳ ሰብኣይ ምስ ነብሱ ክዘራረብ ጀመረ። 6 ሰዓት እሞ ከዓ ነዚ ኸመይ ዓይነት ሰብ ኣዝዩ ብዙሕ እዩ። ኣብዚ 6 ሰዓት ውሽጢ እንታይ ክገብር ኣለኒ? ጽቡቕ ኣብ መበል ሳልሳይ ክፋል ዘሎ ዝብላዕን ዝስተን ክጅምር ኣለኒ። ምኽንያቱ ብዙሕ ወርቅን ካልእን ንምስካም ዝኽእል ሓይሊ መታን ክረክብ ብምባል ናብቲ መበል ሳልሳይ ክፍሊ ብምኻድ ክበልዕ ጀመረ። በሊዑ ሰትዩ ካብተን ዝተዋሃበ 6 ሰዓት እተን 2 ሰዓት ኣብ ዝብላዕን ዝስተን ተጠቐሞ። ኣጉዱሉን ልክዕ ምስ ወድአ እቲ ወርቅን ጌጽታትን ንምስካም ናብቲ መበል ቀዳማይ ክፋል እንዳኸደ ከሎም ኣብ መበል ካልኣይ ክፋል ኣዝዩ ዝጸብቕን ርኡይ ፍርናሽን ረአየ። ሽዑ እንደገና ምስ ነብሱ ክዘራረብ ጀመረ። ሕጂ ኣዝየ እየ ጸጊበ ዘለኹ። ስለምንታይ ቁሩብ ዕረፍቲ ዘይወስድ? ሽዑ እንተ ደኣ ቁሩብ ኣዕሪፈኮም ነዚ ኣልማዝን ወርቅን ንምስካም ዝከኣል ዓቕሚ ክህልወኒ እዩ። እዚ ዕድል እዚ ደጊመ ኣይክረኽቦን እየ። ስለዚ ዝኣኽለኒ ንብረት ንምስካም ናይ ግድን ዕረፍቲ ክወስድ ይግብአኒ ብምባል ናብቲ ምቹእ ፍርናሽ ብምኻድ ተዘርጊሑ ጭልጥ ኣቢሉ ድቃስ ወሰዶ። ድሕሪ ዝተወሰነ ሰዓታት ተንስእ ኣንታ ተንስእ ደው በል ኣንታ ጸቢብ ዝኾንካ ገፋፋ ዓሳ ተንስእ ደው በል ዝብል ድምፂ ሰምዐ። ዝተባሃብካዮ ሰዓት ተወዲኡ እዩ ይበሃል። እቲ ገፋፋ ዓሳ ኸመይ ማለት እንታይ እዩ? እዎ ናብ ደገ ወፃእ በሎ። ገፋፋ ዓሳ ከዓ እዋእ ምንም ነገር እኮ ኣይሓዝኩን እኹል ግዜ ኣይረኸብኩን በሎ። 6 ሰዓታት ሙሉእ ኣብዚ ከዛን ውሽጢ ኮይንካ ግዜኻ ከይተጠቐምካሉን ብኾንቱ ኣሕሊፍካዮስ ሕጂ ተባራቢር ካብኡ ንላዕሊ ሰዓት ንኽውስኸካ ከዓ ትሓትት ኣለኻ። እዚ ኣልማዝን ወርቅን ብፍጥነት ኣኻኺብካ ብምውፃእ ዝደለኻዮ ዝብላዕን ዝስተን ክትገዝእ ምኽኣልካ ነርካ። ሕጂ ግን ንስኻ ዘንግዑን ጸቢብን ብምዃንካ ኣብ ከባቢኻ ዘሎ ደኣምበር ኣብ ርሑቕ ዘሎ ነገር ኣይሓሰብካን ብምባል ናብ ደገ ኣውፅዎ ተባሃለ። እቲ ገፋፋ ዓሳ ኣንቱም በጀኹም ኣንቱም ጉደፉ በጀኹም ሓደ ዕድል ጥራይ ሃቦኒ ኢሉ ምዕግርጋር ጀመረ። ይኹን ደኣምበር ዳግማይ ክትክኦ ዘይክእል ዕድል ኣጥፊኡ እንደገና ከም ዘይወሃቦ ነገርዎ። ሞራላዊ መልእኽቲ ዛዛንታ እቲ ልዑል ህይወትና እዩ ብገንዘብን ካልእ ክቡራት ነገራትን ክትመን ዘይክእል። እቲ ከዛን ድማ እዛ እንነብረላ ብልሽውቲ ዓለም እያ። ንኽንደይን ዘተላለት ብናይ ደጋዊ ግዝያውን ጽባቐ ብምንታይ ዓይነት መለክዒ ክንጥቀመላ ከም ዘለና ምሕሳብ የድሊ። እቲ ጽቡቕን ክቡርን ነገራት ጽቡቕ ስራሕ ሰናይ ተግባራትን ኣብ ግዚኡ ተቐላጢፍካ ከተተግብሮምን ክትጥቀመሎምን እዩ። እቲ ፍርናሽ ድማ ዝንጊዕና ሸለልትነትን እዩ። እቲ ዝብላዕን ዝስተን ድማ ዘንበላታትን መልተልትን እዮም። እቲ 6 ሰዓት ዕድመ ናይ ህይወትና ኣለና እንዳበልና ዝውዳእ እዩ። እቲ ኣብ መወዳእታ ተንስእ ግዜኻ ኣኽብሩ ዝብልዎ ድማ ሞት እዩ። ዋላ እንተፀራዕኻ ዋላ ንቁሩብ ግዜ ሰናይ ክሰርሕ መለሱሊ እንተበልካ ዘይከኣል ነገር እዩ ኢል ዝዛንታ። ካብዚኣ ብዙሕ ክንመሃር ንኽእል ኢና። ክቡራት ተኸታተልተይ ዛዛንታ ኣብ ለለና ግዜ ሰናይ ንክንሰርሕ ፅቡቕ ነገር ንክንሰርሕ እግዚኣብሔር ኣምላኽ ይሕግዘና። ጌጋ እንተሃልይዎ ከዓ ኣብ ንባብ ይቅርታ እናበልክየ ነበረና ፃኒሐት ብጣዕሚ እየ ለመስግን። ሸባት